او وقت کݙݨ آوݨے؟ تساں چلو ݙساؤ، کوئی ویلا تاں ہووے۔ چلو قل خوانی دا وقت نہیں، تساں آہدے وے اڄ وقت نہیں۔ چلو 24 گھنٹے دے وچ کوئی وقت تاں بݨا جیڑھا خالص اللہ واسطے ہووے، جیڑھا خالص رب واسطے ہووے۔ کوئی ویلا تیری زندگی، میری زندگی دے وچ او نظردے؟ جیندی 40 سال عمر ہے، او اپݨی عمر تے دید بھنواوے۔ جیندی 60 سال ہے، 60 سال تے نظر کرے۔ یار، پوری زندگی، ایہا زندگی اساں زمیندار کوں ݙتی ہے، دکان کوں ݙتی ہے، رقبے کوں ݙتی ہے۔ ذرا سوچو تاں سہی، اساں کوئی ساہ رب کوں ݙتن؟ کوئی ویلے رب کوں ݙتن؟ ہر بندہ سوچے نا یار۔ میݙا تاں مقصد ہے یار، اے جتنی میݙے سڄݨ ٻیٹھن تاں دل سارے، میݙے سمیت سارے دے دل دھویج پوون۔ پنج وقت دے نمازی بݨ ونڄو۔ پنج وقت دے۔ ہاں، مقصد اے تاں نہیں کہ بندہ تقریر کرے تے ڳالھ اتوں لڳی ونڄے تے بندے کوں پلے نہ پووے۔ پتہ تاں لڳے نا، دل اچ ڳالھ ولی ہے۔ بے نماز بندہ ہا تے قرآن خوانی تے ڳئے اٹھے، نمازی بݨ کے اٹھے۔ سبحان اللہ۔ کیا خیال ہے، کوئی نال تھیندے میݙے؟ انشاءاللہ۔ میں مدرسے دی امداد نہیں منگدا کھڑا قاری صاحب، کوئی مدرسے دا چندہ نہیں منگدا کھڑا، پر میں آ تہاݙے نزدیک ڳیا ہݨ، انشاءاللہ اے بیٹ اچ ہفتے آلی وار کلاس شروع کرݨے پئے۔ اے جیڑھی سامݨے مسجد ہے نا تاجاں۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ تہاکوں مبارک ہووے، کیونکہ خوش تے میں تہاݙے چہرے ݙٹھن۔ کہیں دے نال سینما بݨے، او خوش تھیندن ہک ڄنگھ تے۔ وے سارے علاقہ ترقی کر ڳئے جو سینما آ ڳئے، کنجر خانہ آ ڳئے۔ وے خوش نصیب او ہوئے جیندے ہمسایہ اللہ دے قرآن دا درس ہووے۔ تے میں عرض کردا پیام کہ اللہ دا قرآن دا درس نا جیندے قریب آوے، اوکوں عید جتنی خوشی مناوݨی، خوشی مناوݨی پووے کہ رب دے قرآن پڑھیسی، کیونکہ حدیث مبارکہ، جتھاں اللہ دا قرآن پڑھیندے نا، فرشتے عذاب چا کے آندن اوں وستی دو، جیڑھے ݙیہدن بچے قرآن پڑھدے ٻیٹھن، ولا عرض کرن، ربا اتھاں تاں قرآن پیا پڑھیندے۔ رب فرمیندے، قرآن دے صدقے عذاب ولا ونڄ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حقیقت ڳالھ ہے، رب فرمیندے، قرآن دے صدقے عذاب ولا ختم کر ݙیو۔ بے شک آیا عذاب ہا انہیں دی عمل دی وجہ کنے، عمل دی وجہ کنے، لیکن قرآن دی برکت ہے، عذاب ختم تھی ڳیا ہے۔ سبحان اللہ۔ عذاب ختم تھی ڳیا ہے، اے قرآن دی برکت ہے۔ میں عرض کردا پیام کہ دوستو، ویلا کݙݨ آسی جو اساں اللہ دے پاس تے آؤں۔ وقت نہیں، میں کیونکہ ہر ویلے تہاݙے سامݨے ہونداں، مہمان خطیب ٻیٹھن، حدیث پاک جیڑھی پڑھدا پیام او پوری چا کراں۔ سوہݨے محبوب علیہ السلام جیلے جنگل دے نال گزرن، صحابی لکڑیاں مار کے آندا پیا ہا۔ یاد ہے نا حدیث پاک؟ تے جیلے ݙٹھے او اللہ دے محبوب کوں کہ سوہݨے محبوب دی زیارت تھی پئی ہے، چلو مصافحہ ہی کراں چا، ملاقات ہی کراں چا۔ اللہ دے محبوب آ ڳئن۔ فرمیندن، صحابی جیلے سامݨے آئے، ولا اپݨے ہتھیں کوں ݙیہدے، میں تاں کاٹھیاں مار کے آندا پیاں، میݙے تے ہتھیں تے چھالے ہن، ڳنڈھیاں پکیاں کھڑن، سخت ہتھ ہن، اللہ دے محبوب دے ید اللہ والے ہتھ ہن۔ میں میلے سخت ڳنڈھیاں والے ہتھ کیویں ید اللہ دے نازک ہتھاں وچ ݙیواں؟ اے شان دے لائق نہیں۔ چلو اکھیں ٹھار گھناں، زیارت کر گھناں، ہتھ نمی ݙیندا۔ فرمیندے، ہتھ ایویں پچھوں میں چادر اچ لکا کھڑاں، صحابیاں دے سامݨے ونڄ کھڑاں۔ وے غیب دان سوہݨے محبوب پاک نبی جیلے اپݨے غلام کوں ݙٹھے، میݙے والے غلام کوں ݙٹھے، غلام تاں لکائی کھڑا، ہتھ جو ٻاہر نہ کڈھاں، مصافحہ نہ کراں۔ جیلے سوہݨے محبوب ݙٹھے، فرمائے نے، غلاما چادر ہٹا، ہتھ ٻاہروں آن۔ سبحان اللہ۔ میں ٻہوں وݙی ڳالھ کیتی ہے۔ بے شک۔ توں چاہ پیویں، ہوٹل تے ٻہویں، بیڑے دی چونڈی رکھیں، محبوب دے علم تے اعتراض کریں، کینجھا منہ ہے تیݙا؟ سوہݨے محبوب، صحابی آہدے، میں تاں ہتھ ایں نیت نال لکائی کھڑا ہم جو سامݨے ݙسن نہ، ہتھ ظاہر نہ تھیون۔ اللہ دے محبوب فرمیندن، صحابی ہتھ ٻاہروں آن، میں ہتھ ٻاہروں آندن۔ اللہ دے محبوب میݙے ہتھ پکڑ کے چمے۔ سبحان اللہ۔ قربان نہ تھیواں سوہݨے محبوب دی ذات۔ سوہݨے محبوب چمے، اکھاں چوں آنسو آئن۔ فرمائے نے، یارا توں لکائی کھڑا ہاویں، اینجھے ہتھ میں اللہ دے محبوب کوں وی پیارے ہن تے رب کوں وی پیارے ہن۔ جیلے ہلال روزی دے وچ ونڄن۔ میں دعا منگدا اللہ دربار وچ، اللہ تبارک و تعالیٰ ساݙے بزرگ منظور خان دی مغفرت فرماوے۔ آمین، آمین۔ وما علینا الا البلاغ۔